کے سید الذاکرین جناب ذاکر اہل بیت بابا سید منظور حسین شاہ صاحب آف کوٹ ادو، اور ان کے بعد فخر الذاکرین قاری القصائد جناب ذاکر عطا حسین مہاجر صاحب آف سناوا مل کے نعرہ حیدری بلا مار تو بلا سٹے پر محمد والے محمد لانتر صلوات التماس دعا برے حجت خدا بسم اللہ مال زہیے اللہم لولیک الحجت بن الحسن صلواتک علیہم علی آباوہی فی هذا اذاعت وفی کل ساعت من ساعت لیو النہار ولیوں وحافظوں وقائدوں وناصروں ودلیلوں حتی تسکنہوں ارضک عاتباً وتمتعہم فیہا طویلا یا رب محمد وآل محمد حق صاحب زمان ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد سفر طویل ہے بسم اللہ زندگی آنے سفر طویل ہے سفر طویل ہے سفر طویل ہے راہ نجات تو چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی بسم اللہ بسم اللہ زندگی ہونا ہے تو سا ناراض تا نہیں تھا بیٹھے زندگی ہوئے بھئی یا علی سفر طویل ہے سفر طویل ہے راہ نجات بسم اللہ بس
چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی ہے علی کو کیسے میں علی کو کیسے میں مولائے کائنات کہوں علی کا نام بڑا ہے کائنات چھوٹی بسم اللہ سیدی تمہاری طبیعتی ہے نا سفر طویل کیا بات ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی علی کو کیسے میں مولائے کائنات کہوں علی کا نام بڑا ہے کائنات فنا کو چھوڑ کر فنا کو سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیات علی کو کیسے میں علی کو کیسے میں مولائے کائنات کہوں علی کا نام بڑا ہے کائنات چھوٹی جی وہ جگتے تو سا تھوڑے جے کمزور ہو زندگی دراز ہوئے میں اٹھے تے کھڑا تے کیا بات ہے بولن پہ گئے ہو لیکن فرج جالا پروگرام ہاں فنا کو فرج دا پروگرام ہاں فنا کو اب ہمارے پاس ہے فنا کو چھوڑ کر بقا کی بات کرو ہو صحیح جی ابا صحیح فنا کو چھوڑ کر بقا کی بات کرو حسین پہ کرے صبر و رضا کی بات کرو موالی پیا دے قبر دے اندر قبر تے باہر آنے کو پیا دے قبر تے باہر آنے کو پیا دے فنا کو چھوڑ کر بقا
کی بات کرو حسین پہ کرے صبر و رضا کی بات کرو میری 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 قبر پہ جنت کے تذکرے نہ کرو بیٹھے ہو سننا لالے میری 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 قبر پہ جنت کے تذکرے نہ کرو گر ہو سکے تو کربلا کی بات کرو بسم اللہ سرکار بسم اللہ اے انکشاف ہویا ہے اے انکشاف ہویا ہے دوشے رسول تھے حسین خود اصول ہے بیٹھے اصول اللہ اکبر خادم تیری نماز کو خادم تیری نماز کو خادم تیری نماز کو کہ میں رد کرے خدا سجدہ تو کر حسین دے قدمہ دی دھولت جی وجہ میری امید تو زیادہ بول پائے ہو بول کافی دیر ہو گئی ہے طبیعت بھی ٹھیک نہیں زندر سلامت رہو میں جناب کو قصیدہ سن لینا میرے بات میرے محترم بھائی ذاکر عطا حسین تشریف فرمان ہے جی جگت جی وہ قصیدے دا موضوع ہے غدیر دا میدان ہے غدیر دا میدان ہے ابا صحیح حاجیاں دا طوفان ہے میں طوفان دا نہ چاہے کئی روح ہلے نہیں کئی روح ساریاں گالی سنی ہیں بندے تھوڑی جی توجہ نہیں کی تھی میں کو ذرا منہ چھا گئی ہے بھئی خادم تیری نماز کو اللہ کی میں نہ قبول کرے سجدہ تو کر حسین دے قدمہ دی دھول تے بندے پرلے چپ کر گئے نے دھول ہوں کو آکھا ہے خادم حسین آصفی مرحوم جے کو تو سجدہ گاہ بدا سکنا بس میں وہ پھیلاؤ کہیں سے کیتا جو اے بیٹھن والا اصحاب بسم اللہ خادم تیری نماز کو کی میں رد کرے خدا سجدہ تو کر حسین دے قدمہ دی دھول تے اجری دھول ہے وہ سجدہ گاہ ہے ان وچ بہت پردہ ہے بہت بڑی گہرائی ہے بہت بڑی ایک دنیا ہے جگتے جی وہ بسم اللہ بس میں قصیدہ پیش کر دے ماں غدیر دا میدان ہے
حاجیاں دا طوفان ہے با حکم یزدان ہے گواہ قرآن ہے شاہ جی بہت بڑیاں گالیاں دنیا تے وڈے رولے پہ ودے نے پنجاب آلے ہو سیدزادہ جی میں ٹھنڈا ٹھنڈا ماحول بن گیا ہی نا وہ میں ٹھنڈے ٹھنڈے ماحول جی سیدزادے نے حد کر دیتی ہے تے لکھن والے بھی حد کر دیتی بھی قبر چ ستا ہویا بندہ دوجیاں نو کہی جاندا ہے تسی اے نہ کرو نہ جنت جنت دیاں گلاں چلو اینو رہن دیو میں نہیں لوڑ انہاں دی میں ایتھے کو کربلا دی گل کرو چنگا بیداری نال سنن لگ پے جلے دنیا دے ہر بندے نو میرا چیلنج ہے قبلہ شفقت محسن صاحب قبلہ مالک دیر کا زندہ وہ بھی سنو پڑ گئے آغا صاحب قبلہ دا بھی موضوع بہت خوب شاہ صاحب بھی وہ دے جواب جو کہندے پہ بھئی چھاڑ دے ساریاں کہانیاں نو ایتھے پڑھو تے تھے نہ پڑھو ایتھے منو تے تھے نہ منو ایو ایک شے تے تبدیل کر لے تو لا جنہ زور تیرے کو لائی جاندہ ہے اینو سجدہ گاہ نو خاک شفا بھی کٹ اینو سجدہ گاہ بھی نہ رہن دے تعلیم نو چھاڑ تو سوچنا تو ایکو گل تے مکا بسم اللہ بحکم یزدان ہے اب اٹھیو گواہ قرآن ہے اللہ اکبر بسم اللہ گواہ قرآن ہے ذاکر محمد ذیشان ہے ناظم منبر حضرت سلمان ہے جنہیں اجائیں چوپ کی تی بیٹھے ہو علی ولی اللہ دی اذان ہے زندگی دراز ہوئے اب ہمارے پاس دیکھی شہید فقیر ہے میں دعا گوائے نیوز مند ہے میں کیا کیا بیان کراں جوانوں بزرگوں میں کو مولا دی قسم ابا جی میں رستم زمان جی میں رستم زمان چھوٹے بچے دا ڈولا نپ کے بلند کریں دے رسالت نے امامت دا ہاتھ پکڑ کے کئی بلے سجے دکھیں دا کئی بلے کھبے دکھیں دا کئی بلے سامنے دکھیں دا حضرت سلمان مسکرا کہ دے یا رسول اللہ بھرا دا ہاتھ پکڑ کے مجمع تیرے سامنے ہے اس سجے تے کھبے کیوں دکھیں نہیں فرمینن سلمان رسالت بچے نہ کھڑا ہو جی وہ جگتے ہیں اللہ نے رسالت اودو بچائی ہے جو جبریل نو آکھیا ہے آزان دے اندر الصلاۃ خیر من النوم کہنا والا بات ہے اونوں سنا دے او دے دماغ وچ بٹھا دے کہ ایتھے عرش تے اللہ دے حکم نال اشہد ان علی ولی اللہ خلیفہ دے بلا فرض جبریل کو اللہ اکبر ای میں سمجھو غدیر ہو گئی ای میں گل نہیں با عجیب ہو جگتے قصیدہ پیش کران شرکی ادب دے لوگ ہیں مادری پیدری یہ زبان ساری شرکی کلام ہے میں پورے ملک قصیدے پڑھیں جی خادم حسین آصفی مرحوم ان دی کلام دے نہ لکھا ہویا قصیدہ ہے موضوع ہے جو نبی حج پڑھن گیا ہکو تے آخری یہ میں کہا ہے نا با سیدزادہ حج پڑھ کے ویندہ پیا ویندے ہوئے کون توحید دی آواز ہے یہ ویندہ تے اوہ پہی جڑا واپس والے رستے چک مقام خم غدیر اتھائیں اتر کے اگر یہ میڈا کام نہ کی تو تیری سالت دا کوئی کام نہیں کیتا تے قصیدی دہا رکھا باقی گالی چھوڑا جی وہ جگتے موضوع ابا زی شرکی ادب ذات توحید دی آواز ہے یہ جڑا واپس ولے واپس ولے آندے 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 نا ابا
آندے تمہاری زبان ہے اور ساری سرے کیے آندے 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 یہ اعلان کر دے توحید نے جیڑی رسالت نال گل کیتی ہے مرحوم اصفی صاحب نے کلم چاہتی ہوں میں قصیدہ پیش کر ایک سلوات پڑھو با آواز بلند سارے با آواز بلند سلوات پڑھو اليوم أكمل دي آيات بارك تو اليوم أكمل دي آيات بارك جا شيطان دا شرمتا آندي جیو زندگی درا ہوئے چا شیطان دا شرمتا آندے آندے توجہ رکھنا جے کو کلم دا نال پیار ہے جی میں کلم دی ترتیب ہے اب حدید ہمارے پاس رہے بنے وہی ہوتا حسین ابا سوئی میں ہوں جلے 70 پیش پہ کرنا آندے آندے ہوں ہمارے پاس لکھا ہے ذات توحید آواز ہے ہمارا محبوب آج کل میں کون جڑے بت نیوے بیٹھے آج کل میں کون آج کل میں کون کامل کر دے ہوئے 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 آج کل میں کون کامل کر دے نال علی کو شامل زندگی میں جگتے جیو میرے پاس ہے آج کل میں کون کامل کر دے نال میرے پاس لکھا ہے یہ کوٹ دوالا سید فقیر پہ پڑ دئی کیا پوچھی کہ بھائی 70 دا وزن دیکھی میں تیرے خون دا اظہار دیکھنا چاہنا دیکھی میرے پاس ہے آج کل میں کون کامل کر دے نال علی کون شامل کر دے علی دی بلا دا تو اعلان کر جا علی دی بلا دا تو اعلان کر جا حوالے دے میں دا قرآن کر ہاتھ بلند کر گیا کیا بات ہے زندگی درا ہوئے کیا بات ہے زندگی درا ہوئے جگتے جیو علی دی بلا جا تو اعلان کر جا علی دی بلا تو اعلان کر جا حوالے دے میں قرآن کر جا حوالے دے میں قرآن
बन कर चाहे दस्तहर अपनी तू अपने हथा नाल दस्तहर अपनी तू अपने हथा नाल अली मुस्तहिक है बधा आंधे भर की तकर भरा का खुदा बला जिंदगी हो गई बिस्मिल्लाह सही जी जिंदगी तरह हो बिस्मिल्लाह अच्छा भाई देखो मेरे पास है मैं पूरे पंजाब विच शरय की प्योर बोलने वाला हाँ कदा ना मैं उर्दू बोला ना मैं पंजाबी जो अपनी मिट्टी पे चलने का सलीका सीख संगे मर मर पे चलोगे तो फिर चल जाओ जिंदगी दरा हुआ है तवज्जो चाहना भैया ताओ संत असाही के पिंड दे है सिखाए मेरे पास है अब असि 70 सरे की अब कसीदे सारे दी समझ ता आमनी है जे बंदे आंदे आंदे को ज़हन च रचा ए हो रचाई बैठन अब 70 होना अजीब अजीब जी 70 बाबा मेरे पास लिखा है 70 अजीब जी ये सरेकी के को हदम मेरे पास की सरेकी दा रूह पेश करे ना सरेकी के को हदम है मेरे पास लिखा है ज़ात तौहीद सही जी ज़ात तौहीद की आवाज आइए ज़ात तौहीद की आवाज आइए ओ मेरे महबूब तोने दोस्त तेरे तंग थी मिन हाय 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 उठी बनो जा बोलो मैं को काम लग दी ही चौंते गुस्सा क्यों आ दे मेरे पास तो को मां ना दे अली पढ़ के खीर पिलाए हूं तकड़ा थी भाई अब सरे की दा रूह पेश करे ना तोने दोस्त तेरे तंग थी में अल्लाह करे मैं समझा सका अली दी विला को काबू करी है बा मेरे पास देखी तोने दोस्त तेरे तंग थी में बच्चे या ना बच्चे पी में हाय हाय इथाई काबू थी भाई अब सरे की दारू पेश करना सैयदादा किबला तवज्जो चाहना पूरा मजमा तोने दोस्त तेरे तंग थी में बच्चे जाना बच्चे पीमन बच्चे समझते हो बच्चे जाना बच्चे पीमन बच्चे जाना बच्चे पीमन ज़ाते तौहीद की आवाज़ मेरे महबूब अली दी पिला दे तू प्याले पिला दे अजा नहीं मेरे पास दिखाए अली दी पिला दे तू प्याले पिला दे अली दी पिला दे तू प्याले पिला दे जो बख बख करे को उल्टी करा हाथ बुलंद कर गया जिंदगी दराज है क्या बात है जो बख बख करे को उल्टी करा दे ईदे मुखालिफ को पत्थर मरे मुखालिफ को पत्थर मरे सा हशर ईदा सब को दिखा आधे आधे जिंदगी तरह अब हम मक्ता पेश कर रहे मां मैं को मौला दी कसम है पहले ऐसा दुआएं फिर आप बैठे रह गए बस में बैठे रह गए
کوئی پتہ سجے وہ فلم میں دا میں ساتھ نہ لگتا بس میں اتھا ہاتھ رکھ کے بیٹھ رہ گئے میرے پاس چلے کہیں کیا بات ہے حق ادا کرتے ہوئے اب ہم مقطع پیش کرنا مقطع کیا ہے اپنی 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 توحید پہ یاد یہ اپنی ختم نبوت کر دے اپنی ختم نبوت کر دے جندہ ہاتھ پکڑی کھڑی این دی رائج امامت اللہ اکبر جیو جگتے زندگی ہونے ہے کیسے کیسے لوگ قبریں ٹر گئے ہیں اپنی ختم نبوت کر دے اپنی ختم نبوت کر دے ایندی رائج ابا صحیح امامت کر دے جندہ ہاتھ پکڑی کھڑی کون ہے اے خادم ہے تیرا تمہدہ ولی ہے خادم ہے تیرا تمہدہ ولی ہے خلیفہ بلا فصل تیرا علی ہے جیو بسم اللہ مرا صحیح سردار خلیفہ بلا فصل تیرا علی ہے اندے بعد یارا اندے پتر ہو سر اندے بعد یارا اندے پتر ہو سر خلافت دا جھگڑا مکا آندھے جیو جگتے جیو اسلام دے نوری اسلام دے نوری میرے نیجدہ چھوڑیا بندرگاہ کو جو سارا پور مسافران دا دیکھے وال کے اے سغرا صدقہ دیبا جی میں نو کرا کیا بات ہے اسلام دا نوری میں صدقہ تھی پاواں جڑے جوان بیٹھے وہ بھیڑی بیرا مالے بھائی عطا حسین سلطان الذاکرین سید صابر حسین شاہ دا ایک لفظ کھاں وہ آدھے رہنن بھیڑ تے بھرا دا رشتہ ایڈا ہے اگر کوئی روما دے وے بھیڑ کو بھرا دے غمت تے بھیڑ تے بھرا دا رشتہ اگر کوئی بھیڑ کو بھرا دے غمت روما دے وے تے بھیڑی دے کفن روندن زندگی درہ ہوئی اسلام دے نوری صدقے تھی پاما آئیو بیڑے نیجدہ چھوڑیا بندرگاہ کو جو سارا پور مسافران دا دیکھے وال کے اے سغرا کو جمانو کر کے صبر دے اللہ کرے سمجھا سگا ہائیو سائل دے دیتی حقل جا بیڑ بھرا کو بی بی آدھی اکبرہ بیڑ پہ آدھی ای خیال
خیال رکھے میرے پھوپھیاں دا تغیانی ہے دریا کوئی کہیں سمجھے میں کیا پڑھ گیا صدقہ دے میں صدقہ دے بابا جی اماتب کرنا لے کھڑ کے سفر دے ساحل دے اوڑتی حقل جبین بھرا کوں بی بی آدھے خیال رکھے میرے پھوپھیاں دا تغیانی ہے دریا